انڈیا والے کوں آکھیندے بھئی تساں وی مہربانی کرو۔ ایویں اساں اتھائیں آزادی نال ہیسے، اتھائیں مسلمان ہی اپݨے، ایویں تساں مہربانی کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل اقراز 45۔ اساں سرائیکی اچ ڳالھ کریسوں تے تساں دے اڳوں گزارش ہے کہ مکمل ݙیکھسو ساݙی ویڈیو تے لائک he video کوں مریسو۔ اساں انڈیا والیں کوں پیغام ݙیوݨا چاہندے سے، انہیں دے ہندو مذہب دے نال جیڑھے مذہب رکھیندے ہن ہندو، انہیں دے ہتھوں وی اساں پیغام ݙیویسوں انڈیا والیں کوں کہ اے کیا آکھن، انہاں کوں پاکستان دے وچ کتنی آزادی ہے تے انڈیا دے وچ جیڑھا ظلم کریندن ہندو مذہب والے اساݙے مسلمانیں نال، بھراویں نال، کہ اے اتھاں کردار اساں انہیں کوں مکمل آزادی ݙیویندے سے، انہیں کوں مکمل آزادی ہے۔ اتھاں جیویں اپݨے مذہب دے حساب نال شادیاں کرن، اپݨے بندیاں کوں دفناون، جیڑھا کجھ کرن، اساں کݙہیں انہاں کوں کائنی روکیا، نہ ہی کئی رکیندے، کیونکہ جس ٹائم ہر بندے دا اپݨا مذہب ہے، او اپݨے مذہب دے حساب نال چلدے۔ تے اساں انڈیا والیں کوں ایہو کجھ آکھیندے سے کہ ݙیکھو، اساں تہاݙے مذہب نال، ہندو مذہب والے نال اساں کݙہیں آ تے زبردستی کائنی سے آکھیا کہ تساں اے چیز نہ کرو، شادیاں ساݙے طریقے دیاں کرو، یا تساں کوئی وی طریقہ کار ہے، اساں انہیں کوں اے کائنی سے آکھیا تساں اسلامی طریقے نال کرو، کیونکہ جس ٹائم او ہن ہندو مذہب دے، اساں انہیں کوں کیویں آکھ سڳدوں؟ اور انڈیا والیں کوں وی اساں ایہا ڳالھ کریسوں کہ مہربانی کرن کہ اساݙے مسلمان بھراویں دے نال صحیح طریقے دے نال رہون اور اساݙے اسلامی طریقے دے اتے اتھاں چلݨ ݙیون، جیویں اتھاں کر عورتاں کوں پردہ کرݨ نی ݙیندے، یا اتھاں کر شادیاں زبردستی یا اسلام دے طریقے دے نی چلݨ ݙیندے اور مسجداں وچ نماز نی پڑھݨ ݙیندے۔ اساݙے نال ہن ہک ہندو مذہب دے نال تعلق رکھݨ والے۔ کیا ناں ہے سئیں تہاݙا؟ اپݨا ناں ہے لکھو رام، لکھو رام۔ اے سئیں انہاں دا ناں ہے لکھو رام۔ تے اے ہن پاکستان دے وچ تحصیل لیاقت پور دے وچ۔ ہنیں کنوں اساں پچھدوں کہ اتھاں اساں انہاں کوں کتنا کئی اساں مجبور کریندے ہیں کیا؟ اساں تاں اڄ تک انہاں کوں مجبور نہیں کیتا۔ اے اساں انہاں دی زبانی سݨنا چاہندوں، تساں وی سݨو کہ ولا اے فیصلہ تساں خود کرو کہ اساں تاں کݙہیں انہاں کوں مجبور نہیں کیتا جو تساں اسلام گھن آؤ، اسلام دے اتے آؤ۔ اساں ہنیں دے اتے چھوڑیا ہویا ہے کہ اے آپ دا جیویں آ، ہنیں دا مذہب ہے، ہوں مذہب دے نال رہو۔ تے او سئیں، السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ ہاں سئیں، چاچا سئیں، تساں کیا پیغام ݙیسو انڈیا والے کوں؟ اساں کݙہیں تہاکوں ہاں نا سئیں، ساکوں تاں کݙاہیں تنگ نہیں کیتا۔ اساں کݙہیں تنگ کیتا سے تہاکوں؟ ہاں، نہیں کیتا۔ تنگ کائنی سے کیتا نا؟ ہاں، نہیں کیتا۔ تے انڈیا دے وچ تساں کیا پیغام ݙیسو؟ انڈیا والے کوں آکھیندے بھئی تساں وی مہربانی کرو۔ ایویں اساں اتھائیں آزادی نال ہیسے، اتھائیں مسلمان ہی اپݨے، ایویں تساں مہربانی کرو۔ آزادی ݙیو مسلماناں کوں، اذاناں ݙیوݨ ݙیو۔ مہربانی کرو۔ اے سئیں تساں سݨدے پیو کہ اساں کݙہیں تہاکوں زبردستی آکھے سے جو تساں شادیاں ساݙے طریقے دیاں کرو یا کوئی اساݙے طریقے تے چلو؟ ایݙے۔ اے نہیں آکھیا۔ اساں کݙہیں نہیں آکھیا نا تہاکوں۔ آکھیا۔ اساں اپݨی مرضی نال کریندے، ایویں ساݙا رواج ہے، اوویں اساں کریندے۔ اے سݨدے پیو سئیں، اساں انہیں کوں کݙہیں کائنی سے روکیا۔ ہنیں دی زبانی خود سݨے وے، اساں کݙہیں انہیں کوں آ تے مجبور کائنی سے کیتا۔ تے بہرحال انڈیا والیں کوں وی مہربانی کرو کہ اگر لڑائی اچ کجھ کائنی، لڑائی جھڳڑے اچ کجھ کائنی، جیویں کہیں دا مذہب ہے، اوں مذہب دے نال چلݨ ݙیو۔ اساں کݙہیں انہاں کوں پاکستان دے وچ جتنی غیر مذہب رہندے پئن، اساں انہاں کوں کݙہیں کائنی سے آکھیا جو تساں اسلام گھنو، یا تساں اے جیڑھا ایں طریقے دے کپڑے پاؤ، ایں طریقے دا رہو، اساں کݙہیں کائنی سے آکھیا۔ تے جیویں اتھاں کر عورت اگر برقع پردہ پا تے ویندی ہے، کر تے ویندی ہے، تے اوندے نال مذاق اݙایا ویندے۔ مہربانی کرو، تہاݙے کوں گزارش ہے کہ امن دے نال رہو، سکون دے نال رہو، سکون نال، محبت نال رہسو، سکون ہے۔ ٹھیک ہے نا؟ السلام علیکم۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے، لائک ضرور مار چھوڑو، چینل دے اتے نویں ہے تاں سبسکرائب کر چھوڑو، گھنٹی دے بٹن کوں آل دے اتے دبا ݙیو تاکہ اساݙی ہر ویڈیو تہاݙے تک پہنچے۔ ماشاءاللہ۔